دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اپݨے یوٹیوب دے سارے فرینڈ کولوں ریکویسٹ کریساں، سݨݨ والیں کولوں کہ میݙے یوٹیوب چینل خرم لطیف کوں سبسکرائب کر گھنسو اور گھنٹی دے نال بٹن کوں وی دبا گھنسو تاکہ ہر آوݨ والی نئی ویڈیو تہاݙے تک فوراً پہنچدی رہ ونڄے۔ اور میں عجیب عجیب دلچسپ واقعات، جیڑھے اسلامی واقعات ہوسن، تہاݙے سامݨے میں بیان کریندا رہساں، تہاݙے تک پہنچدے رہسن۔ دوستو، اڄ میں جیڑھا واقعہ بیان کرݨ چاہنداں، او حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ، ساݙے ٻہوں وݙے امام گزرین۔ انہاں دے نال ہک دہریہ دا مناظرہ تھی پیا۔ دہریہ ہک مذہب ہے، انہاں دے وݙے عالم کوں دہریہ سݙیندن، جیڑھے اللہ تبارک و تعالیٰ دی ذات دے انکاری ہن، منکر ہن، اللہ تبارک و تعالیٰ دی ذات کوں جیڑھے نہیں منیندے۔ او آہدا ہا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات سرے کولوں ہے وی کائنا، اللہ تبارک و تعالیٰ ہے کائنا۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے انہاں کوں آکھے، اچھا، توں اساں مناظرے دا ݙینہوار چا رکھدے ہیں، فلاں ٹائم، فلاں جگہ، فلانا علاقہ، میں اتھاں پہنچ ویساں کہ آ کے میں تیکوں دلائل ݙیساں کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات ہے پئی، وحدہ لا شریک ذات موجود ہے۔ ٹائم مقررہ تھی ڳیا۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ دریا دے ہک ݙوجھے کنارے تے رہندے ہن آپ۔ جیڑھا ٹائم مقررہ ہا، وقت مقررہ ہا، ݙینہوار مقررہ ہا، جگہ مقررہ ہئی، او دہریہ اپݨے ٹائم کوں، اوں وقت کوں، اپݨی اوں جگہ تے پہنچ ڳئے۔ لیکن حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ اپݨے اوں ٹائم کولوں تھوڑا لیٹ کیتنے۔ جݙاں حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ پہنچن اوں جاہ دے اتے، دہریہ نے آکھے، سئیں، کیا وجہ ہے کہ تساں دیر نال کیوں آئے ہو؟ آپ نے فرمائے، اگر میں تیکوں آکھاں کہ میں دریا دے کنارے تے کھڑا ہمی، کشتی دے انتظار دے اندر، کشتی کائنا آندی پئی ہئی، میں ݙٹھے می کہ دریا دے کنارے تے ہک درخت موجود ہا، آٹومیٹک او درخت کٹیج ڳئے، ول اوندے پھٹے بݨ ڳئے، ول کشتی بݨ ڳئی ہے، ول او آٹومیٹک پاݨی تے تیردی آئی ہے، میں اوندے اتے سوار تھی کے تیݙے تک پہنچ ڳیاں۔ ہا کھا قہقہہ لگا کے دہریہ آکھے، سئیں، اے وی تھی سڳدے بھلا؟ آٹومیٹک درخت کٹیجن، پھٹے بݨن، کشتی بݨے، ول چلاوݨ والا وی کوئی نہ ہووے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے فرمائے، اے دہریہ، تیݙا ایہیں ڳالھ دے اندر تیݙا جواب موجود ہے۔ جݙاں ایں چھوٹی جیہیں چیز کوں توں نہیں منیندیں کہ بغیر چلاوݨ دے کشتی جیڑھی ہے تاں ایویں نہیں چلدی، بغیر کٹݨ دے درخت نہیں کٹینجا، بغیر بݨاوݨ دے پھٹے نہیں بݨدے۔ اگر انہاں دا کوئی بݨاوݨ والا ہوسی تاں پھٹے بݨسن، کوئی کٹݨ والا ہوسی درخت کٹیسی، کوئی چلاوݨ والا ہوسی کشتی تے کشتی چلسی۔ آپ نے فرمایا، جب اے چھوٹی جی کشتی بغیر چلاوݨ والے دے نہیں چل سڳدی تاں میکوں اے ݙس، اے پوری دنیا کائنات، چندر، سورج، ستارے، انہیں کوں چلاوݨ والا اگر کوئی موجود ہے تے اے چلدے پئن، اگر انہیں کوں چلاوݨ والا موجود نہ ہووے ہا تاں اے جیڑھا نظام سارا اے ایویں نہ چلے ہا۔ دہریہ نے فوراً کلمہ پڑھ گھدے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ دے ہتھ دے اتے، ول من گھدے سی کہ واقعی ہی یار، اے جیڑھی نظام کائنات چلدا پئے، ایندا چلاوݨ والا واقعی موجود ہے تے اے چلدا پئے۔